تعقلو أباشا كجروب وطش براش ማሰብ ጀመርሽ አእምሮሽ መጠቀም ጀመርሽ በራስ መንገድ መሄድ ጀመርሽ ጀግናለሽ ብዙ ሰዎች ከግሩፕ መውጣት ያቅታቸዋል ይፈራሉ እንዳይነጠል ይፈራሉ እንዳይጠሉ ይፈራሉ ሰው ምን ይለኛል እንደዚህ ይሆን ምን ይሉኛል ብለው በጣም ይፈሩና የማይፈልጉበትና የማይፈልጉበት ቦታ ዝቅ ብለው ብዙ አመት ይቀመጣሉ አንቺ ግን በመውጣትሽ ምን ይገጥምሻል መሰለሽ መነጠል ይገጥምሻል መጠላት ይገጥምሻል ሲማጥፋት ብዙ ነገር ይገጥምሻል አንቺ ግን ጀግናሽ ወጥተሽ ስለራስሽ የምታስቢ ህይወትሽ ለማቃናት ህይወትሽ ለማስተካከል ለምታስቢ ብዙ ስም ይወጣልሻል ግን አንቺ ጀግናሽ ቀጥይበት ጠንከር ብለሽ የፈለገ ቢሉሽ አንቺ ጠንከር ብለሽ ህይወትሽን ታስሽምርሽ በጣም ነው በጣም ነው ተባረከ ቀንላሽ መልካም የብቸኝነት ነፍስኩም ዘይ ተከብሩ ተቆንቱ ነፍስኩም ተቃሉ ተቆንቱ ደቅኩም ተቆንቱ نقابلنا بنفسهم عند خمسين دي عند خمسين دي أنا خمسين دي دولة نفسهم تقال بروحي لكن عقول الناس بصادر موين نفسهم تقال بروحي لازم نفسهم تتخبروا بروحي سلمتهم كيحكم ووقتهم بجفتهم أنهم بتتفقوا نفسهم بقى أنا أقول زي بتتقرني أنا صبري أنا أخلتي نفسهم كتخبروا بروحي لكن هم عينت إنرجي كمعي تتعصص بيهم أبزو خد وشو من كما يقل من يقدر أن نفسه متحمل ما تنجلو أخلي بك مسك يتوادر أنا أخل سريع أما حفظ سريع نفسه متحمل جميع سريع ندق مكتبين نفسه مخبر أما استيططوين كد أنا حنقالي أنا خمزي أنا حتساري أنا خمزي دارت نفسي هكا كيرا توتو أخبري عن نفسي خطوية تقولكي ويتود خاخا مخون لازم دكم كتبلو نفسكم مخبروا نفسكم كتبلو نفسكم مخبروا حرك بتعمل خطوة تعمل بخطوة ውባይኖችሽ ሲያስጨንቁ ደሞ ሳቅሽ የዓለም ብርሃን ባይበራ እንኳን ጠፈር ተኩሮ ቢውጥ ጨረቃን የሳቅሽ ለታ ተረጋጋ